السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، الحمدللہ، ٹھیک ٹھاک، سر صاحب، اپنی سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب، الحمدللہ۔ بڑی مہربانی جناب، تساں ساڑے کول آئے ہو، بہت شکریہ۔ کوئی مسئلہ نہیں جناب۔ کافی مینشن کیتا سی، لیکن تساں بھائی ساڑے اساں کول آئے ہو، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ کوئی مسئلہ نہیں جناب، اللہ پاک خوش رکھے۔ جناب، اپنا پورا ناں کیا ہے، تعارف کرو، کاروبار کیا کرنے والے؟ جناب، ناں ماڑا چوہدری ندیم، چکسواری ڈریم لینڈ سنوکر کلب نے ناں تو کاروبار کرنا۔ جی۔ سنوکر کلب ہے ماڑا۔ اچھا جناب، ایہہ گل دسو، 14 تاریخ راتی جیہڑا واقعہ ہویا، تساں سنوکر بند کرنے نے حوالے نال، پہلی ایہہ گل بہت، آئے روز اس ٹائم نے سنوکر کلب بند کرنے سو یا اس دن کوئی لیٹ گئے سو یا آپوں بند کیتا لے؟ سر، اس دن ویسے تو اساں ریگولر تقریباً کوشش ہونی ہے بھئی 10 بجے اساں کلوز کری چلے جاں بھئی۔ کتنے بجے گئے؟ 10 پورے بند کرنے ہیں۔ جی۔ لیکن اس دن اساں کوئی 15 کو منٹ غالباً لیٹ ساں۔ جی۔ تے دو پولیس افسر آئے اساں کول۔ جی۔ انہاں اساں نا کم بند کرایا۔ اساں انہاں نال کوئی بحث نہیں لائی۔ اساں کلب بند کیتا۔ مڑی ساڑا اتھوں گزر ہویا مختلف مقامات پر چکسواری۔ جی۔ تے جڑے بڑے بڑے کاروبار سن۔ بڑے بڑے کاروبار جڑے سن، وہ سارے اوپن سن۔ میں باقاعدہ ماڑے کول ویڈیو پروف سن، میں ویڈیو بنائی انہاں نی ساری۔ جتنے اس کالونی چوک وچ یا مختلف مقامات پر جڑے کاروبار سن بڑے بڑے، جی۔ سارے اوپن سن۔ ٹھیک ہے۔ میں ساری ویڈیو، سبھاں نی ویڈیو بنائی، مڑی اساں پھر تھانے گئے ہاں۔ جی، کس نال؟ عدیل مغل سی ماڑے نال۔ جی۔ اساں اتھے ساجد ڈیڈ صاحب سن، انہاں کی اساں سارا موقع پایا بھی باقی سارا بازار کھلیا۔ تے اساں اس کاروبار بند کرائی تے انہاں نے ایک ڈی ایف سی سن۔ جی۔ انہاں کافی سارے نال بدتمیزی کیتی ہے، بڑے اچے لہجے نال ساڑے نال انہاں گل کیتی ہے، بدتمیزی انہاں بہت زیادہ کیتی ہے ساڑے نال۔ مڑی اساں ادھر جڑا انہاں کی بایا بھی اساں تھانے کس آئے نہیں، اساں تھانے کیا لانے کا؟ جی، سو ویڈیو دسیو نہیں کوئی؟ ویڈیو پروف میں انہاں کول دسیا۔ جی؟ جی، ویڈیو پروف میں انہاں کول دسیا، ویڈیو پروف ماڑے کول ہے۔ ویڈیو کول پروف ہے سی؟ جی۔ تے پھر مڑی انہاں آخیا جی، تساں تھانے کیا کنے آئے؟ میں جی، اساں تھانے نہ چلو، کتھا جانا؟ فیر اس نا مطلب انہاں سے پورا عملہ اساں کی ایس ایچ او صاحب نے روم وچ بالی تے پورا عملہ غائب ہوئی گیا، اساں پھر چپ کر تے واپس آئی گئے۔ جی۔ انہاں ملازماں یہ بائی اسی کھڑا، تساں نا اساں بند کرایا سنوکر کلب، تساں تاں تکلیف ہوئی سی یا ویسے؟ جی، بالکل، انہاں یہ گل ضرور آئی ہے، تساں تھانے تاں آئے ہو، اساں تساں نا کم بند کرایا، تساں کی بڑی تکلیف تاں آئی ہے، تساں تھانے تاں آئے ہو۔ میں جی، باقی کاروبار سارے کھلے ہوئے نے۔ اصلی وجہ یہ سی، اس وجہ تساں گئے سو؟ جی، اس وجہ سے گئے ہاں، انہاں یہ گل کیاں کیتی ہے، تساں کی تکلیف ہوئی ہے۔ اچھا، سب تو پہلے جناب میں تساں معذرت کرنا کہ تساں 14 تاریخ راتی واقعہ ہویا، 15 تاریخ رات پھر ہوئی گئی سی شروع، تو ویڈیو جاری کیتی سی اپنی، میں اس ٹچ نہ ہوئی سکیا۔ اج 16 تاریخ ہے، میں معذرت خواہ جناب۔ اے تساں وچ ذکر کیتا سی صحافیاں حضرات نے، ظاہر ہے میں سوشل ورکر ایک۔ صحافیاں سارے مینشن کیتا، واحد جناب تساں جڑے ساڑے کول آئے ہو، بڑی مہربانی تساں سفر صاحب۔ میں انشاءاللہ 24 گھنٹے حاضر ہاں عوام نی انشاءاللہ، ٹھیک ہے۔ ماڑی سوچ صرف یہ ہونی ہے کہ اگر تساں کی پولیس نے سنوکر کلب بند کرایا، ٹھیک ہے، تساں غلطی تسلیم بھی کیتی ہے، 10 15 منٹ تساں لیٹ بند کیتا، سب تو بڑی گل ہونی ہے غلطی تسلیم کرنا۔ جی، بالکل اساں کر رہے ہیں۔ دوئی سوچ ہونی یہ سی جناب کہ تساں تو تھانے تاں گئے سو کہ اور دکاناں کھلیاں ہوئے، ساری کی سو بند کرانے یا سیم برابر کراں۔ بالکل، بالکل، یہ قانون ہے، اگر سارے واسطے ہونا چاہیے، برابر ہونا چاہیے۔ اگر بند ہے، نوٹیفکیشن ہے 10 بجے نا، پھر سارا کچھ بند ہونا چاہیے۔ جی۔ ماڑا کسے نے کاروبار نا کوئی یہ نہیں کہ میں کسے نے کاروبار بند کرانے چ خوش ہاں۔ آخری میسج کیا دینا چاہنے ہو؟ میں کمشنر میرپور صاحب کی یہ آخنا کہ اگر کھلنے تو سارے کھلن، اگر بند ہونے تو 10 بجے سارا کچھ کلوز ہونا چاہیے۔ جی۔ چاہے بیکری ہے، جو مرضی ہے۔ جی، صحیح گل۔ سارا کچھ بند ہونا چاہیے۔ بڑی مہربانی جناب، اللہ پاک خوش رکھے جناب کی۔ اساں سامنے جناب 24 گھنٹے حاضر ہاں۔ بہت شکریہ سفر صاحب، والسلام، بڑی مہربانی۔ جزاک اللہ۔